تون اچي وئين؟ اڳوڻي ڀلا نڪتل هليو وئين. اهو وقت جو اچي ويو، تڏهن هليو ويس. ٻيهر اچي ويس نه. جي آهين، ٿڌ آهين، ڀلي آهين سڄڻ سائين. سو توکي ته خبر آ ته مان محبتي ماڻهو آهيان ۽ توکان هڪ پل به پري نٿو رهي سگهان. ها سڄڻ سائين، خبر آ تون محبتي ماڻهو آهين. سوما، مون کي ايترو پيار نه ڏي. ڪٿي تنهنجو اهو پيار مون کي چريو يا ديوانو نه ڪري ڇڏي. ڪل چريا، چري ته مان ٿي وئي آهيان تنهنجي پيار ۾. نه ڏينهن ٿو گذري نه رات ٿي گذري. چريا ٿين اسان جا دشمن سوما، اسان کي ته گڏ زندگي گذارڻي آهي. چاوڙي ويٺو آهي. تو عشق ۾ چور آهيو. ستاره ڏسو، ستاره ڏسو، انٽري پئي شاگرد جي. ستاره جو خاص شاگرد اٿئي. ستاره خاص شاگرد. تڏهن ته مون سان لکي وئي ته ڇو آئين؟ اجازت مائيڪ. سڄڻ ڪيائين بسم الله، پورل ڪيائين بسم الله. اي اڄ الله کان ڇا گهران ته اها هر شيء ملي وڃي. ڳالهه ٻڌ نه، مان به چوان ٿو ته الله ڪري ته اهو سوء منهن ۾ پئي، باقي نانيو ته ڏٺي ئي ڪونه ٿو وڻي نه. اڪا، تنهنجي ڪيا مجال تون منهنجي مٺي پياري ناني جي لاء اهڙا ته لفظ استعمال ڪرين. سوء، هاڻي مان پنهنجي مٺڙي ناني جي لاء اهڙا لفظ استعمال ڪندس. مان پوء چوان ته نانو مٺو، سهڻو نانو، هاء تاج نانو، بادشاهه نانو، مان ائين ٿو چوان. يعني ته منهنجو نانو ڪنو آهي، سٺو ناهي. تون به نانو اڳي نه ٿو ٻڌائين. نانا، اڳ ٿورو اڳ جي. هاء، ٿورا اپاجا. اري ڪڪڙي ڪو ڊپ. او نانا بسم الله، بسم الله. اري ڇا ٿو ڪرين؟ بسم الله. هتو ته نانا ٻيو صحيح آ. صفا. ٻه ٽي ڏينهن تمهارا اها ٻڌي ٻڌي اسان جا ڪن ئي وڄي ويا آهن اڃا. هاڻي بابا ائين نه ته مان به اچي اچي منهنجون پنيون ئي پسي وڃن. ائين نه ٿئي، مان نه ويندومانء، پئسا ڏي. اري هل نه بابا، توکي ملندا نه پئسا. هل اٿ نڪر نڪر. هوء پيء کي سلامتي چئو. ڏئي ته ويندين نه؟ اري هائو، پڪ سمجهان؟ ها. نه ڏنئي نه، ڏينهن لاء مان نه پٺاڻن وانگر سمهي پوندومانء در تي، ٺيڪ آ؟ اري هيڏي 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 ڪيئن ٿو وڃي؟ مڃ ٿي پس کائي وئي. ماني؟ ها. الا ماني کائيندو مان ڏاڍو ٿڪ لڳو آهي نه، پيٽ صفا مري ويو آهي جو ساهه ئي نٿو کڻي. ماني توکي کارايان ٿو، مان تنهنجي لاء ڪڪڙ ڪوڙايان ٿو، وري گم نه ڪري ڇڏيانء. دادا نانا نه بن، مان لڌو کان لڌو. هاڻي ڇو لڌين؟ ها منهنجي لاء لڌين؟ ها مان چوان ٿو نڪر ٻاهر نڪر. ابا اتي سڄڻ چيو ته هل ناني نه بن سان ملائي ڇڏ. سو ان ڪري آيو آهيان. سڪ به ڏاڍي لڳي. وري مان چيو ته ناني نه بن سان ملي اچ. اري وعليڪم السلام، ڪير آهين ڇو آيو آهين؟ او نانا مان گلشن. اري گلشن اچا پهريون ڪونه سڃاتومانء. پر جڏهن ڳالهائين نه پوء مان سڃاڻو نه هي گلشن آ. ڪي حال آهن گلشن؟ گهڻي ٽائيم کان پوء ٿا ملون، تڏهن ته هڪ ٻئي جو ٻوٿ ئي نٿا سڃاڻيون. اري سٺي ڳالهه آ چريا، سٺي ڳالهه آ جو گهڻي ٽائيم کان پوء ٿا ملون. جي روز ملون نه ته اها محبت به هلي وڃي هڪ ٻئي کان. پر هاڻي تون ئي ٻڌاء ته ڪيئن اچڻ ٿيو آ؟ او نانا! تنهنجي گهر جي اڳيان سڄي گذريو پيو وڃان. ها، چيم ته گهڻا ڏينهن ٿيا آهن، ناني جو ٻوٿ به ڏسي اچان ۽ ناني جو ديدار به ڪري اچان ۽ ناني جي چانهڙي به پي اچان. هتي ناني هوٽل کوليو آهي ته چانهه پيئڻ آيو آهيان. نڪر ٻاهر چوان ٿو، نڪر. چانهه پيئڻ آيو آهيان، مزو اچيو ڏسي.